ٿو چئي مان قادر آن، مان بچائيندومانس، پوء مرضي ڪنهن جي هلي؟ مدعي لاک برا چاوي، ڪجھ نهين هوندا، هوندا وئي او جو منظور خدا هوندا اي. او جهڙي ٽيم تي نمرود ظالم باهه جو آڙاهه تيار ڪرايو، ايڏي باهه جو آڙاهه تيار هو، ويٺا اٿو علماء ڪرام، استاد العلماء حضرت مولانا سيد محمد ابراهيم حنفي صاحب ويٺا آهن، پڇا ڪيون، اهڙو آڙاهه تيار ڪرائين، ٽن ميلن تان اڏامندو پکي اڏامي نه پيو سگهي، پر سڙي پيا وڃن، باهه ۾ ڪري پيو پوي. چيائين، جلدي ڪيو، جلدي ڪيو، ابراهيم کي کڻي آڙاهه ۾ وجهو ته سڙي. وتيون آيا ابراهيم کي، اکين مان ڳوڙها پيا ڳڙن. هيڏي هينئن ابي ابو به دشمن بڻيو بيٺو آ. ابراهيم عليه السلام نمرود ڏي نهاري، عزيزن قريبن ڏي نهاري، ڳوٺ وارن ڏي نهاري، ابي ڏي نهاري، اکين مان ڳوڙها مبارڪ ڳڙي پيا. مٿي نهاري پيو چئي، رب! مٽ دشمن ٿين ها، ڏک نه ٿئي ها. مائٽ دشمن ٿين ها، ڏک نه ٿئي ها. نمرود دشمن ٿئي ها، ڏک نه ٿئي ها. هي ابو منهنجو دشمن بڻيو بيٺو آ. واذ قال ابراهيم لابيه آزر اتتخذ اصناما آلهة. سائين ابو، ابو، هي منهنجو ابو به آزر دشمن بڻيو بيٺو آ. ڪهڙو آزر؟ او جيڪو بت ٺاهي. هيڏي ابراهيم عليه السلام ننڍڙو هو. ابو بت ٺاهي ٽوڪري ڀري ڏيندو هو. ابراهيم بازار ۾ ويچي ها. خليل الله بتن جي ٽوڪري مٿي تي کڻي بازار ۾ رکي اعلان ڪندو هو، اڙي نه اهي پيٽ جو سور لاهيندو، نه مٿي جو سور لاهيندو، نه پٽ ڏيندو، نه ڌيئرون ڏيندو، نه نفعو ڏيندو، نه نقصان ڏيندو، هن جي هٿ ۾ ڪجهه ڪونهي، سڀ خزانا اٿو، وان من شيء الا عندنا خزائنه وما ننزله الا بقدر معلوم. ابا عزت جا خزانا ڪنهن وٽ؟ ٿڪجي پيا هو ڏاڍيان چئو نه عزت جا خزانا ٿورو پيار سان الله سهڻا ڳالهائيندو مان بس ڪندم. عزت جا خزانا، عزت جا خزانا، ذلت جا خزانا، موت ۽ حياتيء جا خزانا ڪنهن وٽ؟ نفعي ۽ نقصان جا خزانا ڪنهن وٽ؟ قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء. وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. سهڻا نبي تون به چئو ته ملڪ جو مالڪ ڪير؟ ٿورو پيار سان، ٿورو پيار سان، ملڪ جو مالڪ ڪير؟ عزت ڏيڻ وارو ڪير؟ ذلت ڏيڻ وارو ڪير؟ موت ۽ حياتي ڏيڻ وارو ڪير؟ نفعي ۽ نقصان ڏيڻ وارو ڪير؟ ڪنهن جي هٿ ۾ ڪجهه ڪونهي، سڀ پنڻ وارا ڏيڻ وارو اڪيلو الله. اچي ٿو اهو ابراهيم عليه السلام روئي پيو روئي، سائين نمرود دشمن، ڏک ڪونهي، مٽ مائٽ دشمن، ڏک ڪونهي، ابي جهڙي شيء اهو به دشمن بڻيو بيٺو آ. ابو به ٿو چئي جلدي ڪيو. ابراهيم کي آرام ۾ اڇلايو ته سڙي. اکين مان ڳوڙها ٿا ڳڙن. مٿان اعلان ٿيو، او ابراهيم رو نه، رو نه، رو نه. مان ڪاڏي ويو آن؟ هي سڀ دشمن بڻيا بيٺا ٿي. واتخذ الله واتخذ الله ابراهيم خليلا. مان ڪاڏي ويو آهيان، مان جو موجود آهيان، هي سڀ دشمن ٿي اڄ مان جو تنهنجو دوست بڻيو ويٺو آهيان. بس ائين کانڀاڻيء ۾ ويهاريائون، اڙي لوڏو جوس وچ باهه ۾ وڃي ڪري کانڀاڻيء ۾ ويهاريائون. ڏياريائون. خليل الله جي اکين مبارڪن مان ڳوڙها پيا ڳڙن. اڙي ڪنهن سان استاد احسان الله صاحب دوستي رکي، چوندو منهنجي لاء فخر آ. ڪنهن سان ڀائو انور الدين صاحب دوستي رکي، باعث فخر آ. ڪنهن سان سائين قاري صاحب. ڪنهن سان استاد قاري فاروق احمد صاحب دوستي رکي ان جي لاء اعزاز آ، ڪنهن سان حضرت مولانا سائين محمد ابراهيم دوستي رکي ان جي لاء اعزاز آ، پر انهيء جي اعزاز تان قربان وڃان او جنهن کي سڏي چئو رب پنهنجو دوست بڻايو آ. روئي پيو. سائين سڙي ويندو مانء، چئين دنيا جو دوست، دوست تي تڪليف برداشت نه ڪندو آ. توسان ته مان پاڻ دوستي رکي تم، مان توتي تڪليف ڪيئن برداشت ڪندس، ڳڻتي نه ڪر، مان جو موجود آن. وزير خانباڻيء ۾ ويهاريائون، لوڏو پيا ڄڻڻ. آيو ميڪائيل عليه السلام، او ابراهيم! چيائين، جي. چيائين، جي چوين، اتي جو اتي وڏ ڦڙو مينهن وسايان، ڪاٺي ڪاٺيء کان آڙاهه واري لوڙهي جدا ڪيان. چيائين، ڏي ته خبر، پاڻ آيو هان، ڪن سائينء مان کوٽي. چئي پاڻ آيو هان، چئي پوئتي موٽ، پوئتي موٽ، پوئتي موٽ، يار جي مرضي آ ته سڙي ته مان ساڻ جي لاء تيار آن. آيو اسرافيل عليه السلام، ابراهيم چيو، بس هڪڙو ڦوڪو ڏيان، ڪاٺي ڪاٺيء کان پري ڪري اڇلايان، چئي پاڻ آيو آن، ڪن يار مون کوٽي، چئي پاڻ آيو آن، چئي پوئتي موٽ، رب جي مرضي آ منهنجو دوست سڙي، مان ساڻ جي لاء تيار آن، اعلان ٿو ٿئي ڳڻتي نه ڪر، کاماڻيء ۾ ويهاري لوڏو ڏيندا ويندا، ٻاهرون آڙاهه ٻرندو، اندر مان باهه، اندر مان باهه مون مٽي گلزار بڻائي ڏيندومانء. اوهين کانڀاڻيء ۾ ويهاري، اهڙي کانڀاڻيء ۾ ويهاري، لوڏو جو ڏنائون، وچ باهه ۾ ڪريو، اعلان ٿيو، يا نار ڪوني بردا، يا نار ڪوني، او باهه. ابا، باهه جي ٻڌڻ وارا ڪن ڏٺا اٿو؟ ڳالهايو. باهه جي ٻڌڻ وارا ڪن ڏٺا اٿو؟ ڳالهائڻ واري زبان ڏٺي اٿو؟ او اها بي زباني باهه، بي ڪني باهه، چوڻ به ورتو، جيء جيء سان جواب به ڏنو، اعلان ٿيو، يا نار ڪوني بردا، او باهه سلامتي واري بڻجي وڃ. پر علا ابراهيم، مفسرن چيو آ، جي رب پويون لفظ علا ابراهيم وارو نه چوي ها، اها باهه ايڏي ٿڌي ٿئي ها جو قيامت تاڻي ماني پچائڻ جو به ڪم نه ڏي ها، پر رب اعلان ڪيو، يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم. او باهه ٿڌي ٿي وڃ، منهنجي ابراهيم نبيء جي مٿان سلامتي واري بڻجي وڃ. پر ڪن مفسرن لکيو آهي، جيڪا ڪاٺي جنهن وڻ جي هئي، رب جي حڪم سان سائي بڻجي ميوو جهلي بيهي رهي. ٻاهران آڙاهه پيو ٻري، اندر نار مان مٽي رب گلزار بڻائي ڏنو. هوڏي نمرود مٿي ماڙيء تي ويٺو آ، ڏسي پيو ته ابراهيم ڪيئن ٿو سڙي. رب ٿو چئي تنهنجي مرضي آ ابراهيم سڙي، منهنجي مرضي آ پچائيندومانس. مرضي تنهنجي نه هلندي، مرضي منهنجي هلندي. وما تشاءون الا ان يشاء الله رب العالمين. ابا مرضي ڪنهن جي هلندي؟ نمرود مٿي ماڙيء تي ويٺو آ. او. گڏ نياڻي ويٺي اٿس، جنهن جو بي بي ساران نالو آ. او ابا رب جي مرضي آ، رب دشمن جي گهر مان دين جو ڪم وٺي ته رب کان ڪو پڇڻ وارو ئي ڪونهي. اٿر پڇڻ وارو. اڄ اسان ماما ڪئي آ. هي دين جو ڪم مان ٿو ڪيان، مان ٿو ڪيان، مان ٿو ڪيان. قرآن ۾ ٿو چئي نه، يا ايها الذين آمنوا من يرتد منڪم عن دينه فسوف ياتي الله بقوم يحبهم ويحبونه. او ايمان وارؤ! او ايمان وارؤ! جي توهان منجهان ڪو منهنجي سچي دين جي دامن ڇڏيندو، رب ٿو چوي مان دين جي مدد جي لاء ٻيا چونڊيندم، اهڙا آڻيندم، جن ۾ ماڻهن جو گمان ئي نه هوندو. او نياڻي گڏ ويٺي ته نمرود سان مٿو نهاري ڇاتي چوي، لا اله لا اله الا الله ابراهيم خليل الله. ابو ڪاوڙ ۾ آيو. پويان ٻانهن کان وتئينس. پٽ ڪيتي ٿي ڪلما پڙهين؟ او ساران ڪيتي ٿي ڪلما پڙهين؟ جيڪو باهه ۾ سڙي ويو. نياڻي کلي ٿي چوي، او بابا ڪاٿي ٿي باهه، ڪاٿي سڙيو ٿي ابراهيم؟ هوڏي ته ڏس، هو وچ باغ ۾ ته ويٺو کلئي. نمرود تڪي تڪي ٿو چوي، ڪاٿي آ باغ، ڪاٿي آ باهه؟ هو سڙي ويو. نياڻي ٿي چئي، رب توکي ايمان جي اکين کان انڌو ڪيو آ. مان کي ايمان جون اکيون ڏنيون اٿئي. مان ڏسان ٿي ابراهيم وچ باغ ۾ ٿو ويٺو کلئي. ابو ڪافر آ. نياڻي ڪلمو به پڙهيو، خليل الله جي ربن راڻي به بڻائي، پوء مرضي ڪنهن جي هلي؟ اڳيان ڳالهايو اهو ٿي وما تشاءون الا ان يشاء الله رب العالمين جيئن توهان چاهيندؤ اوئين نه ٿيندو جيئن مان چاهيان مرضي منهنجي هلندي. هيڏي هيڏي هوڏي ته نهار ابوجهل ڪافرن جو سردار.